ناينت بچ اون بچی مینش کچچ ناو تو شکس گئی پندہ ورش بچی مولوی صاحب یمس دتاز نظر بشس نہ پھوک وک زان نہ شس ب پیر وی من چھ مجبور کرن کن ساتھ میں دمس کیا دلیل گوبرا دمن ترت ووت میا راتس اخ منٹ آرام کرس اخ منٹ کس میں پڑھن بچی دوا فل کھو آرامیا دوا فلس منچار آرام کتوس دل چھے گاڑ تئی حکمو تھاون ذکر ہن پوندس لسیو توئی آرام اس قرآن مجید اس مز آرام اس دین اس مز آرام اس ذکر بز لبت سکر زمان مغفرات کہ ہم آگسی کم ربات سکر زمان مغفرات کہ ہم آگسی کم سٹھاون میت چانے رحمت چھم سٹھاون میت چانے رحمت چھم مگر مناجات ونن ول کوتا چھو زانن ول اسمت تم نے سہل سکھ رات کر زم تھاو زم من مرن چھمنا عرش والا مرن چھمنا ہم ساتھ دعا کر محمد رسول اللہ ابن اللهم اعني على غمرات الموت وسكرات الموت رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لي فتحا مبينا وعقلا كاملا وعلما نافعا وعملا متكبلا ورزقا واسعا وشفاعا من كل داء اللهم اشفنا واشف امراض المسلمين اللهم اشفنا واشف امراض الحاضرين اللهم اشفنا واشف امراض السائلين اللهم اشفنا واشف امراض الغائبين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين نفس بد سوار یا اللہ چمن گنہن شمار یا اللہ چمن گنہن شمار یا روحت مجرو گموت زبار خطا روحت مجرو گموت زبار خطا
دل تہ گوم تو جاٹ یا اللہ دل تہ گوم تو جاٹ یا اللہ نفس بد خاص سوار یا اللہ وقت مک لگلیت یوازن یخ وقت مک لگلیت یوازن یخ نقشوات مزار یا اللہ نقشوات مزار یا اللہ چھمن گن ہن شمار یا اللہ چھست من پت کرا فدا زو جان چھست من پت کرا فدا زو جان یمن تتین بکار یا اللہ یمن تتین بکار یا اللہ چھمن گن ہن شمار یا اللہ توب کری کری میں چھم پھٹان توبائی توب کری کری میں چھم پھٹان توبائی چھستوئی شرم سار یا اللہ چھستوئی شرم سار یا اللہ دل پھرن والی میون دل پھرتن رب دل پھرن والی میون دل پھرتن جانب نیکار یا اللہ جانب نیکار یا اللہ اللہ بزرگ برتر سند ذات اقدس کن ٲسِن تمام قسمک حمد و ثنا حمد و تعریف شکر و صفات درود و سلام ٲسِن درود و رحمت ٲسِن سارنی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین بالعموم بالخصوص امی امت کے سردار و سربراہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واریا وقت گزرن بعد یت تواریخی قسم سندر اخ دینی مجلس یتھندر اطراف و اکناف و پٹھ مسلمان سد شرف ملاقات غرض غایت کہ بودن کہ بودناون کہ ہچھن کہ ہچھناون یہ زندگی ہند راز یہ زندگی ہند ناو یہ زندگی ہند مقصد سلفو من اخ ناو ابو الدرداء ساری پٹ رضی اللہ تعالی تم ونان مے نزدیک زندگی چور ناو اڑین روایتن من ترے ناو سو زندگی گومت حاصل کرن یس یمو تریو ناو من کن ناوس من پن پان دون شمار کرت فرماون کن عالما مٹنک مسلمانا
خوری پرکی تو دوچن پرکی مسلمانا اولی مہا بنز اللی مہا کرزی حاصل اللہ ماہن منز دیزی پنن پان شامل کرت اگر نوانی عالم بننی شے صلاحیت او متعلما تل بنزی ہچھن وول تل بنزی طالب علم تل بنزی سٹوڈنٹ اگر نہ طالب علم بننش دی سے صلاحیت او مستمع تل بنزی بوزن وول ولا تكن رابعا سورم بنزنا يا بنزي عالم يا بنزي طالب علم يا بنزي بوذن وول بيان روايت نبنوخ عالم نبنوخ طالب علم نبنوخ بوذن وول تلي او محب ولا تكن خامس تل بنزي کم از کم سورم تل بنزي يمن طبقاتن سويت محبت کرن وول اگر نا پانا آخ بودن اگر نا پانا بنوخ عالم اگر نا پانا بنوخ حچن وول تل بنزي حچن والن سويت محبت کرن وول اللہ مہن سويت محبت کرن وول بودن والن سويت محبت کرن وول ولا تقل الخامس پنچم بنزنا ارزاو کارن قال ومل خامس پنچم قصاص گو قال المبتدع قال المبتدع فرموک پنچم گو بدتی بنزنا بدتی بنزنا یمن صورن منز دیزی کنی تب کس منز پانون پان پیش پیش کرت کاج سورۃ الزمر چھکول فبشر عباد پس دیو خوش خبری بندن کمن بندن الذین یستمعون القول یم قرآن مجید بوزن یم دین بوزن یم شریعت بوزن یم اسلام بوزن یا رسول اللہ صلى الله عليه الذين يستمعون القول فيتبعون احسنه مگر تم چھن بوزنے اوت تم چھن پرنے اوت تم چھن پرناونے اوت تم چھن بوزناونے اوت فيتبعون احسنه یم ہشی بوزن ول بنن پچھی بودن پت ام کس رس رس پٹ عمل پیرا سبدن یا رسول اللہ صلی اللہ گڑ چھ بودن پت چھ بنن بوزن پت قرآن و سنت کس رس رس پٹ عمل کرن ول انام کیا چھپی اوڑا اولائک الذین حداہم اللہ اگر ہدایت یافتہ پرزنا ہوئی ناس اگر سیز وچ پٹ لوک پرزنا ہوئی ناس نیو اگر وچھ ناس نیو کم کر راہ راست اس پٹ غامزن بیان ذات پاک حضرت اللہ اخوانی بوشس ہدایت یافت بے اخوانی بوشس ہدایت یافت اخوانی میش ترم سرات مستقیم فکری بے اخوانی میش ترم سرات مستقیم فکری اخوانی بوی غوث وفادار بے اخوانی بوی غوث وفادار قلب ونی وفادار نہیں اوصاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیتبعون احسنا یمچی بوزن بوزن پچھی رس رس پٹ پکن یا رسول اللہ
صلى الله عليه وسلم أولئك الذين هداهم الله يهي گئت من خوش بختن هن جماعت يهي گئت من بخت بڑن هن جماعت يمن هدایت يابتك دستار گن پروردگارن وأولئك هم أولو الألباب اگر عقل وال پردناوين آسنو اگر دانا پردناوين آسنو اگر بینا پردناوين آسنو اگر ذہین پردناوين آسنو اگر چالاک پردناوين آسنو اگر انٹلیکچول پردناوين آسنو یمی کری دانات بینا بیان رب کائناتن یا رسول اللہ صلی اللہ علیہ بوزن وال بینو عمل کرن وال بینو يتنا الله بچوين يتنا الله بچوين يتنا الله بچوين كي لوخ يل جنتك تجهنمك فاصل غس يت جماعت اسكرين جنت الفردوس سندر جاي يت جماعت دين جهنم كي نار نشن جات سانن والدين النجات وانن والن تبودن والن نجات كاز شام پڑ فرموك تري لٹو زو منگن نجات شام نماز پڑھت فجر نماز پڑھت وزو تری تری لیت مانگن نجات یت مانگن عزوز اللهم انی اسألوك الجنة سويتو دیس مانگن وعاود بك من النار وعاود بك من النار تری لیت دیس مانگن نجات از نار جهنم مگر یل جنة تکت جهنم فاصل گئتی الطاف صبن تکر دعا توی تکریو دعا بد کر دعا اسار نکرن جنت سندر تی ہمسائی گی عطا پروردگا آمین مگر یم جہنم اسکن آسینی من پکناونا یمن رکائن جہنم کس بٹھس بٹھ رکاون والی آسین جہنم اک محافظین جہنم اک علم یعتکم ندیر قالو بلا قد جعنا ندیر فكذبنا وقلنا ما نزل الله من شيء ان انتم الا في ضلال كبير اي جهنم اسكن پکن والو اي جهنم عذاب سہن والو اي جهنم رسید گسن والو الم ياتكم نذير تو اي اسلام اتكوتنا غنو تو اس نام ات کت فکر تارن ول تو اس نام ات بودنا ون ول تو اس نام ات قرآن و سنت اس کن دعوت دن ول الم یأتکم نذیر تو اس بیم کرن ول آمت قالو بلا ضرور اس نش ول اس نش آیا کریا کریا بستی بستی محلہ محلہ مسجد مسجد آئے اللہ تعالی سن بیم کرن والے اللہ تعالی سن عذاب نش کھوتناون والے اگے انبیاء کرامن ہن حجت صلوات اللہ تعالی علیہم یا ایہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ايماني بڑي پیغمبر صلى الله عليه وسلم انا ارسلناك اسي سوزك كائنات اسكن شاهدا گواه بنوي ومبشرا بشارت دنول ونزيرا بے بیم کرنول مگر ام پتا آئے اس کیا جاز مرتن اس کیا جاز پگا کهر بل اس کیا جاز کل کس شانگس اس کیاز ام پت ویش بیاری اس کیاز ام پت ویرناک یہ کاروان کیاز کنٹینیوسلی پنو رفتار دیون پیش کرت کان دنیا وی گارس دنیا وی گارس لو خاصن حمام اس پٹ بی لو خاصن لپٹن چای چاو لو خاصن بعد اوقاتن اندر ون کنس موبائل اس من وشن اما کیاش میسج سوز نہیں ہون واٹس اپ اس کیاش سوز نہیں ہون فیس بک اس پٹ کیا ون کنس اپلوڈ کر اگر تو بندی تھئی ہو فیس بک سو گیا روت لایو تھئی تو بندی مینوا زوی مین زونا زوی مان زونا تا
تھو فیس بک چالو یت کرو پن پان اجر نش کمیمس اس یت پور رٹان امس برابر اجر کی امس برابر اجر کی اجر تمس اس اٹینٹو آس ٹوڈس می اس متوجہ آس اس دوستن آس بوزن آون سو بودن تمس ون ب سو کوتا شک تمن بودن آون مگر میں کن تھو نظر صدر ضلع پت کن امس کرو آلو اشلال یہ ٹاٹ نیر امس اشلال نت گو اشتیاق احمد مزگر اس ٹاٹ نیر ٹوٹ یہ ان برہ کن تشریف مہنو عزیزو اس دنیا غرض کی غرض شاہ کی مگر ذمہ داری تر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مے کن تھو توجہ مم تھو ذمہ داری محمد الرسول اللہ فرمان امت چھو تیلی کامیاب ولتکم منکم امہ اے مسلمانو اے قرآن بودن والو قرآن مجید پرن والو تو ہیچن والو مٹنس منز گیسے آسنی اک جماعت ویجبیورس منز گیسے آسنی اک جماعت انت ناگس منز گیسے آسنی بیاک جماعت سرنگرس منز گیسے آسنی بیاک جماعت ولتکم منکم امہ بیگز ضرور آسن تی منز اک جماعت تمن کا ذمہ داری تہند تھوا تھی خیال یا نوا سہ دم سوال مگر ات جماعت گھس آسن فکر کمچ فکر یدعون الی الخیر یہ گھس آسن خارس کن بلاون واجن یمن گھس نا قرار ملن کیم گھسن بے قرار آس یمن گھس پلان آس یمن گھس کیلنڈر آس یمن گھس قوت رفتار آس یمن گھس قوت گفتار آس یم گھسن تھکن وال آس یدعون الی الخیر یم گھسن خارس کن بلاون وال آس ویعمرون بالمعروف یم گھسن نیکین کن مال پھرن وال آس یم گھسن نیکی ہن درس عام کرن وال آس وینہون عن المنکر یم گھسن برویو نش پت رٹن وال آس یم گھسن ونن قومس کیا گھس نکھ ونن شراب کرو بند آن لائن گیمبلنگ کرو بند زار گندن کرو بند آز سوپورس اندر ون ون آس وچمت سوشل میڈیا بوئے مور یوتام یہ آواز شو زندہ یوتام ست امر بالمعروف کرن وال نہی عن المنکر کرن وال توتی تام چھو یت امت از بشورت یل یہ گس بند یاد تھوز یل یہ گس بند یل یہ آواز رک سن ملت امت خیر یوتام قومس من تبلیغ یوتام قومس من پروپوگیشن یوتام قومس من دین ون تو دین بوزن ماد بیدار واولائک هم المفلحون یہ جماعت کامیاب آمت جان مز گھن وال امت علم یأتکم نذیر قالوا بلا قد جاءنا نذیر فکذبنا آئے اس نش مگر اسے جھٹل مگر اسے کور تمن تکذیب مگر اسے کور تمن استہزاء اسے کور تمن ٹھٹھ مخول قالوا بلا قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء ان انتم الا في ضلال كبير اسو نخيطي ونن يكوش تجوانا جنت تجوانا جهنم
تجون عذاب قبر قالوا بلا قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء اسونت من يطيون چوي چونكين يش صرف خوف سكوسا وشت عذاب قبر سكن زو جهنم يمز يد سكتي نعوذ بالله يتشاك منتلتي يتشاك فكر يمز يد سكتي تمز تد سكتي نانا يسون چو غلط ساروی خود سكتي آئي دنیا سندر انبیاء کرام صلوات الله تعالى عليهم شسن ببنن فرماون محمد رسول اشد البلاء على الانبياء ثم الامسل فالامسل ساروی خدای ستاون کائنات اسمز انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین حتا ام پدیو مینس تمس امت یا سکتی یس مشنس پیٹ آئیس و قائم تدائیم یترائید گو محمد الرسول اللہ صل اللہ علیہ ام دنیا سندر آسے پانون پان کرمت بوزن نش بعید پیش حشن نش بعید پیش حشناون نش بعید پیش یہ ظلمت آسے امس دینی مجلسن ہز نفرت آسے یس دینی مجلسن نش راہی فرار آسے کرر یس پنن لحظات اللمحات من مست مدہوش آسے امس صرف آسے دنیا ہیچ پڑی یس صرف آسے دینارن پات یس صرف آسے درہمن پات یس صرف آسے مکان بناونس یو صرف آسے کوٹری بناونس پت یو صرف آسے کمپلیکس بناونس پت یو صرف آسے دنیا داری پت یو صرف آسے فیشنن پت یو صرف آسے رسمن تے رواجن پت یم صرف آسے زر یم صرف آسے زمین یم صرف آسے جائیداد یم صرف آسے دنیا پرستی یم صرف آسے زر پرستی سو تھیزو یاد فرماون وقالو لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير ونش شنگون يلي اور گچت نيرو نماز پڑھو بت کھمو آرام کرو دپو انشاء الله بے آرام دین آرام پروردگار واریا مسلمان تم نائنت بچ ان بچی مینش کچچ نو تو شکس گئی 15 ورش بچی ولی صاحب امس دت آز نظر بس پھوک وک زان نس بہ پیر ویر ون مجبور کرن کن سات مے دمس کیا دلیل گوبرا دن تر رت ووت مے راتس اخ منٹ آرام کرنس اخ منٹ کس میں پڑھن بچی دوا پھل آرامیہ دوا پھلس من چار آرام کتوس دل چھے گاڑ تئی حکمو تھاون ذکر ہن پوندس لسیو توئی آرام اس قرآن مجید اس مز آرام اس دین اس مز آرام اس ذکر مز کت مز اس فاطمہ رضی اللہ تعالی عنہا ژورو کوڑو مز کنس کٹ ژورو کوڑو مز یس ساروی خود زیاد محبوب تو ٹاٹھس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کن تھو جو پورا دل چھے غار تی حکمو تھاون ذکر ہند پوندس لسیو توئی نماز چھے زمینس پھل زن وون ادبچ نند کرست کھسیو توئی مل دوپ ماج اولادن ہز ماج یعنی پننے خاندار مل ون پننے گھر واجنی کوڑ گمس کمزور امس دیز کوڑ دود گلاس امس دیز بادم امس دیز لیکٹوجن امس دیز ڈرائی فروٹ امس دیز دھان بس نہ خلاف دیو آز اللہ تعالیٰ کیا ہو نائنو بس نہ خلاف مگر یہ دانس مز آرام دانس من چھاس یہ لیکٹو جنس مز آرام فاطمہ آئی رضی اللہ تعالیٰ
سوئی تلن پنن خامد ناو چھس علی رضی اللہ تعالیٰ عنہ یوہی خاندار سوانن اتن چھ پونو گمز اتن چھ ہٹ ختمیت گریٹین پھرن پھرن ونیوک تام بوہڑے اسنو انس پنیس ابا جان محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم ونیوک تام اسم سکتی برانٹ کن پنیس ابا جان سنسری پڑیو صل اللہ علیہ وسلم مگر ونگے پتوحات ونگے آسود حالی ونگے اکنومیکلی ساؤنڈ ونگا سو دوشوی برڈز ون ساڑو خادم پنیس ابا جان سری پڑیو صلی اللہ علیہ وسلم پانے ہو جو پڑے پڑھم چھو ابا جان گو محمد صلی اللہ علیہ وسلم اکلیٹ پڑیو صلی اللہ علیہ وسلم دہ رحم چو سوچ وہ پروردگار سب کریر بیو دہ رحم چو نیچ گے چو محروم اکلیٹ پڑیو صلی اللہ علیہ وسلم دہ گناہ کریو ماف اکلیٹ پڑیو صلی اللہ علیہ وسلم دہ درجات کرو بلند اسن بوانن ایدیون بشارت محمد الرسول اللہ اگر سب کرید بیٹھو البخیل من ذکرت عندہ فلم یسلی علی اگر بخیل آئے سوچن التاب سبن کر اعلان مدد کرو تحصیل استی کرو سا نظور پہنوینیو کرو سا انشاءاللہ کان دھا کان ساس کان پنسط کان ہاتھ کان وہ کان پنسا یہ مسی طاقت اس اشو لا یکلف اللہ نفسا اللہ وسا اشن اجتماع من خطر کرن البت مجبوری کا نام مجبوری یل گچے یلی سرمایہ دار بخیل بنن سشاسن کو مک زوال کہ سرمایہ دار چھن اس نشیون تائم مدرسس تم لکن تلا ضرورت تائم مدرسس لکھنی فٹا ضرورت بلکش چلن آج شو چلن رجب یم پت گو شابان شابان پت کیا گو رمضان واتنا ین یت جماعت اس رمضان استا شرتن اس دعا کرن اسلاف اللهم بلغنا فی رمضان پروردگار اس واتنا ج کو تامت رمضان استام کتن رتن اس دعا کرن شرتن اس دعا اسن ی رمضان اس مز عمل اس کرن پروردگار اللهم تقبل من اعمالنا صيامنا وسجودنا وركوعنا وتلاوتنا و فلا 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 يستقام تم كارن پروردگار سو رمضان تھا قبول يل رمضان اسمز اس نيرن يمو چشمو وشمت يل دکاندار چھو وشن آئی پانچ شا نفر سو چھو اندری دیون چھپ پت دپن بیس سیلز مینس تمن دب دی یتھوی نہ مالک تمس شیخ مے کر شاید چالاکی تمس شیخ مے کر شاید تمس کیا شیخ مے کر چالاکی تم دو دوخ دینس بظاہر مگر دوخ لوگس پانس دوخ لوگس کیا جی فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احسنوا اموالکم بعداء الزکات اگر پنی پراپرٹی چھو روش کرن اگر باغن چھو روش کرن اگر جائیداد چھو روش کرن اگر پراپرٹی چھو روش کرن لائف انشورنس پالیسی کرن سچن پراپرٹی روش ایل آئی سی پالیسی کرن سچن پراپرٹی روش یمحک اللہ الربا ویربی الصدقات سود شو مٹاون پروردگار فرمان اگر پراپرٹی چھو روش کرن احسنوا اموالکم بعداء الزکات پنس مالست پراپرٹی کریو روش زکات کریو ادا اگر زکات وصول کرن والی براندس پیٹ یہ نہیں فرموی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن یم کرزے خوش کیا کرزے یو چھپ دیون تم کور فرمانی مبارکہ عدالت
عدل تو بدل تم کر شریعت اس کھلوار ممکن چھ تم سن مال ہگ زائے ممکن چھ تم سن پراپرٹی ہگ زائے آج کیا لگن 10 10 لاکھ بیمارن کیا لگن می اس بڑگام ضلع اس مز پروگرام می ست خود گاڑی زانن زانن وول تلم گاڑی مز دبن دعا حز کرز والد سب چھ بیمار می دمس کیا تکلیف دبن فلاں تکلیف مے دوس کیا دل دبن دوہٹ لچھ روپے گئی خرچ ونتا کوتا گو خرچ بیمار چھ تتھے بیمار چھن فرق فرموک اگر بیمارن اسی ہو علاج کربت کم سی و داو مرزاکم بالصدقہ اگر رب سنزن وطن مز اسی ہو خرچاون ول بنیمت پرترت پانچ پرترت ساس یہ چا اکنومک کنڈیشن سے محفوظ آسی یو تا چا اکنومکلی ساؤنڈ آسی تھاو پانون معمول یہ مو اچھو شتیم افراد وچمیت یم پنی عام دنی منز کالچن منز دارو پی منز وہرو پی دول لاسٹ سٹیجس پیٹوس ناکار تکلیف کرن از بیمارن شفا زندہ ونکنس پتمس جمعہ اس منز کھو میں بات تمسی نش زندہ ونکنس سار ویتر واش سار ویتر ومید ایمس شن میڈیکلی ونی علاج مگر علاج کرن فرمان مبارک سیت یز درومک چو از زبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وداو مرزاکم بالصدقہ پنن بیمارن چھوڑیو علاج صدق کرن سیت خیرات کرن سیت رب سنزن وطن مز خرچاون سیت دبن یہی شی سات میں کرمس واد یدو حزیان راس کن سات ہاون پنن ذمہ دارن انشاءاللہ میں چھ میس واد کرمت اگر زندگی ہم چونگ تھو تم روشن یدو حزیان ای آخ خاطر خا رقم آسائی کال چن چانی دین خطر وقف کرن ارشوال دبن یہ واد کرنے چھ استر نہ تو ڈاکٹرن فکر نہ کر میڈیکل سائنس اس فکر میانی بیماری کت پٹ کر شفا ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ میانیو عزیزو میانیو گبرو اس کیا جرو سکون تے قرار نہ بنے اس دین بوزن وے نہ بنے دینس مدد کرن وے فرموخ نظر اللہ امرہ تارو تازہ تھا انتمی صاحبس دعا کرن والکس محمد رسول اوائی ونم لائیو مکر جواب ونم نظر اللہ امرہ تارو تازہ ہمیش تھا انہی خوش و کرم ہمیش تھا انہی بچس پیٹ چمکت دمک امساری مانی نظر اللہ امران تارو تازہ تھا انتبی صاحبس تا چوہیت سمع مننا شیئن وفی روایہ سمع مننا حدیثن واد شنی اس لائیو گری بوز میں کن تھا جوتا ویچ واد شن تیمیس اس لائیو کاج بوز واد شن تیمیس ومجتمع کون پی بیت من بیوت اللہ واد شن تیمیس یس صاحب رب سنجو گرو منز کنی گرس منز گو جمع تو شو خوش قسمت تو ای کشو میں کن تھو جو تاو تاتا ون یس رب سنجو گرو منز کنی گرس منز کیا گو تاتا چوئے مجزد منز ییو پت بودیو یس موبیل اس پر بودی بوان تمیستی مبارک بکرنی انکار اکشاسن سامعین بیشاسن ناظرین ناظرین گا یم پت بود مگر اگر کمپیرزن کرو توی تیم چھوا اجرس مز برابر برابر چھوا ایمس ما شیخ بشو چالاک بشو سلائیو گری بوزن
تچو هايت وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسون بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده إنامات بوجو يم يوراي إنامات بوجو يم پغا كهر بالين پغا چون تايت يتنو تاي پغا يو بشوز مثال وانا يتنو تاي پغا يو تو نا مثال يشوز بو مثال وانا قال كتن ويجبه اور ام پت گسن شانگس فرموك انامات بودو الا نزلت عليهم السكينه گنک انام دیس یو سکون رومت چس سکون دیس واپس پروردگار یو سکون رومت چس سکون دیس واپس پروردگار وغشیتهم الرحمه ولس پنس رحمت اسمس ما من احد منكم چون تایمز کا یس داخل کے جنتس یو تام ربن رحمت سے دیوالس اللہ اکبر ہا عمل کرن والا اجتماع سین والا چما خیال بش ظاہرن وار یکل گمت پتا کرن نہ یت بوز فرماو کہن پن عمل سے جنتس يو تامن پن رحمت سيدي والس ارزاو کرنا ولا عانتا پن من حض يا رسول الله صلى الله عليه وسلم ششت خبر امت تو اتنا حض فرموك ولا عانتا بتن إلا أن يتجمد ينال الله برحمة يطامن بيت پن رحمت سيدي والي ذات پاك حضرت الله رب فرماوني اس مسجد مزاو امسي والپن رحمت سد پرور دیگا اللہ اکبر وغشیتهم الرحمة وحفتهم الملائكة يمن آسن گیراو کرت ملائكة تل مقربين يم ترانام مگر سورم چا ام خود زیاد وذكر الله في من عنده اے ویرک مسلمانا اے شانسک مسلمانا اے سیرک مسلمانا اے ٹاونک مسلمانا تشوك يت مين ياد كرن إلا ذكرهم الله في من عنده رب دبن من كان استمن يم ربس قريب فرشت تم كش آت تم كش هاشا آت تمن آتن نشو تذكر كرن چون تميون ذات پاک حضرت الله جل شانه جنازر یشی مٹک مسلمان یشی کہربلک مسلمان یشی اسلام آبادک مسلمان یشی سیرک مسلمان یشی چچر پورک مسلمان یشی فلوین کرنگسک مسلمان یشی فلوین علاقک مسلمان چونت میون چھ تھکن ونکن ذات پاک حضرت الله یطیوت عزیزو يل فرشت واپس گچھن فرشت يل يم مجلس نش الگ گچھن يل استن يار رب چھتی من پرچھن کتاس ہات ساس زہت چورت پانچت گرزا کیا سکھ پروردگار جنت غسول پروردگار جہنم نش نجات کرک نہ یم مجلس ان حق کو بو کرک نہ جنت الفردوس سندر جائے دیکھ نہ جہنم کنار نش نجات آمین اچھا گرزو صحیح ولی بو فرمان جو ان اشہدکم اے فرشتو سال شا دشا وشا حد شا زہت شا چور حد شا ید گیراو گرت انی اشہدکم اے فرشتو توی روزیو گوا انی قد گفرت لهم اور ینوالو سٹھا گناہگار وننوال دوز گناہگار بوزن ول تیز گناہگار چاکن گناہگار چاس غلط گومد ونن ولس
غلط گومت بودن ولس مگر يم يم اجتماع ساي از جامع لديس متن سندر تويرو ديو گوا اي فرشتو يمن سار نشريك سبدن والن ننگنان کر مغفرت پروردگارن آمين رب سكر زم مغفرت كهما گسي كم رب سكر زم مغفرت كهما گسي كم سٹھاون ميت چانے رحمت چھم سٹھاون ميت چانے رحمت چھم مگر مناجات ونن والکوتا چھو زانن والاسمت تم نے سحل سک رات کر زم تھاو زم من مارون چھمنا عرش والا مارون چھمنا ہم ساتھ دعا کر محمد رسول اللہ ابن اللهم اعني على غمرات الموت وسكرات الموت عائشه فرماون میون سینے مبارک ہوس يل سارني ازواج مطهراتن اجازت ہتو ہے میانو گرواجنو اي امت چو ماجو کہ روز ن سکت حجر پت حجر پھیرنس محمد الرسول اللہ صلی اللہ علیہ حقوق شمتو ہند مگر سکت چھمن کے دیو ہم اجازت چھمتو ہند اجازت کیا حض اجازت من گزارا یم لمحات عائشت صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سندھ سجر سندن اجازت حض نبن میون سینے مبارک اخری لمحات گزارن میں سینے مقدس سج محمد الرسول اللہ صلی اللہ علیہ نبن تیت آئی سکتی تیو تو اس تکلیف خطرناک دپن بار بار چھ پن زبان مبارک پڑن یہ دعا اللہم اعنی على غمرات الموت وسكرات الموت مدد چھی مانگن سہل کر زم موت کے غمت موت چھ سکتی نش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ینات کان کیا چھ سنن سہل سک رات کر زم تھاو زم من بشارت رحمت چی از باغ جنت کور تھم تے یہ مرحل سہل مگر ون چھ بیاخ مرحل کیا نکیرو منکرن ہندس جواب تم ینم پرچنے تم کرنم چور سوال مول نیرم واپس موج نیرم واپس بوئی نیرم واپس پتر نیرم واپس کنی زوناس قبر اندر زیاد خود زیاد بہن ارز گنٹس زیاد خود زیاد بہن یوتام اونٹ سنگس پھکس برابر کن تھائنم کل کی طرف نشان بس یتوی یتوی حقو نشان تھائی یہ دلیل کدی یہ دلیل عثمان بن مذعون سندس مرنس پیٹھ میں اللہ عثمان بن مذعون سری پڑیو رضی اللہ تعالی یہ کو تاریخ سندر صدہی مسلمان کچھ مسلمان صدہی مسلمان راوی کرن بیان یل یہ گزرے ہو میوش زنت آسمان رود وسن یوتا چشمان مبارک وشک مبارک خارن محمد الرسول اللہ صلى الله عليه وسلم الله اكبر مگر یم ساتمن دفن کرنی نیو فرموخ ایم سنس قبر تھے جو ہم کین نشان کیا تھے جو ہم نشان کین ہے کو نشان تھے پیوڑ ہے کو نہ لاگت نہ سند ہے کو نہ لاگت
یم چیز نے اجازت کی حد از نشان کیا جتاو فرمک یو تام زندہ روز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یست میں نو اہل بیت من گزرے عثمان بن مزعون سن قبر لڑ کر دفن محمد رسول اللہ صلی اللہ علیہ کرک ز اکرک پرن کو رکیا سری پڑو رضی اللہ تعالی فربوس پنی سلف سندس قبر لڑ کر دفن محمد رسول اللہ بے کورک پنن اردہ رتن اولاد امسناوس ابراہیم سری پڑو رضی اللہ تعالی ابراہیم است دوبخ چچا جانس بروٹ کن کری دفن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نشان توخ دائیم مگر حساب چھم کن سی زنس ون اگر یہ مراحل چکارن سہل تا آسان تل کیا شکارن نظر اللہ عمران سمع منا شیئن تارو تازہ تھائی نئی پروردگار خوش خرم تھائی نئی پروردگار علماء کور بیان یہ کس صاحب شو بجر یون واریا کم چانسس یاد تھائیو ام سند بوت باسو تو ہمیں جوان کرخنا یہ دعا یہ میں جماعت سن حق تکو بو نظر اللہ عمران سمع منا شیئن سمع منا حدیثن ام پت فبلغہو کما سمعہو خوش قسمت جماعت بودک پت کروک امک تبلیغ ات پر مبارکی سبس نشوز بوزا واریہ یہ گز بناون زندگی ہن معمول اصل چھ دانا انسان یم چیز انن زبد تحریر اساس یل نو چیز گز بوز کیسے ایشو عربی پھیز قید العلم بالکتاب علم گز کرن قود لکھن سوچ علم کم سید گز قود کرن یل تیواز بوز یل تی جمعہ بوز یل تی اجتماع بوز یس تی نوکت بوزو ڈری گس کرن مینٹین یور گست گسن تم نکات رائٹ ڈاؤن کر تم گسن لکھن فرماؤ فبلغہو کما سمعہو کیسا فرب مبلغن او آمن سامین فرماؤن منش بوزن ورس خود چھو ممکن اللہ اکبر بشارت دیوان محمد رسول اللہ سامینن خوش خبری فرماون بشوس تبلیغ کرن وول مشوانن مبلغ کیا شوانن مبلغ تو گئی وہ سامع تو کیا گئی وہ سامع بگوس تبلیغ کرن وول فرمان ہے منش حدیث بودن والی ہے منش فرمان بودن والی ہے منش کلام بودن والی فرب مبلغن اوعا من سامین کن سات چھو بودن ملسی روزن تبلیغ کرن ملسن خود زیاد یاد کن سات چھو سوی حکن انکس دفتستام فهم و پراستستام واتیت مگر وانیل بوز پچ کرن عمل ایمی گوڑ ایمی الذين يستمعون القول فيتبعون احسن ممكن چون تام اسن پتا مصر ساندر چ ناو چس او بن مالک سری پڑو رضی اللہ تعالی او بن مالک کو سو راوی امس مسلم کتاب الجنائز میں شرف پس دبن بن شوس یم سات جناز پڑ میں پت کن محمد رسول اللہ چھو پتا ات جناز اس کو شرف چھو میں کریاو تما بگو سس آسن گزرے اومت بگو سس آسن بروٹ کن میت میں یہ ہیں یم دعا یا کلمات حس یم امس میتس پڑ جناب محمد رسول اللہ دپن مگر بو اسس نو گزرے اومت یہ اس بیاخ میں ان ساتھی گزرے ہوں مگر یہ کلمات آئی گئی میں تیت خوش پت کن کری میں بروٹ کن بوزن والیس نشیاد اللہ بروٹ کن کس آس بوزن آوان ہوئے محمد الرسول اللہ پت کن کری میں یہ کلمات یاد ام تل کیا دراؤ
جناز اوس جہرن پڑمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیک مطلب گو جہرن پڑتن یا سرن پڑتن دشوی جناز ثابت محمد الرسول اللہ مگر آز کیا وانو آ موقع آز دیت ربن ذہن اسمز ترون یہ کت جامع الحدیث مٹن اسمز آز وانو اس کتا بد قسمت اش ساڑ ست ہتھ وری اسلامی تاریخ دعا کریو امیر کبیر سن خاطر سری پڑیو رحمت اللہ امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ یس تری لٹاو یوڑ یم کشیر اندر سانیو یمو گردنیو منست سانیو یمو سینو پیٹ پھیکیو پیٹ تیم یونی کڑی نبر یمن ہن وزن تن ساتش معرخ ونن ڈائی کونٹل کوتا ڈائی کونٹل تیمن یونین ہن وزن یم نبر کڑ چانت میانی گردن منز چانت میانی پھیکی پیٹ کمی حس امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہن اللہ اکبر مگر ساڑ ستت وری تاریخ گزرن پت یل آز تش نظر دیون جناز ش پڑن دون منٹن مز نشو سورہ فاتح یون نشو زمی سورہ یون نشو درود ابراہیم یون نشو دعا یون یم شیخ البانین کتاب الجنائز اسمز ست اینمیت کت اینمیت جامع الحدیث متن اوے تعمیر کرنا آمت اس رلاو ہن پراون بونک مسلمان اس رلاو ہوک متنک مسلمان سیرت رسول صلی اللہ علیہ او بن مالک دپن نکور پت کن دعایات تل سم متنک مسلمان کرن بلا لحاظ مسلک جماعت پنس پانس احتساب کتہن مسلمان شسو دعایات اللهم اغفر له وارحمه وعافه وعف عنه واكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبر ونقه من الخطايا كما ينقى الثوب الابيض من الدنس وابدله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه وادخله الجنه واعذه من عذاب القبر ومن عذاب النار یم کومن پر ساڑن ستن ہفتن ورین اخ دعا اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذاکرنا وانسانا اللہم من احییته مننا فاحیه علی الاسلام ومن توفیته مننا فتوفه علی یت پڑو نوڑی ادگیس یہاں مشربی اللہم لا تحرمنا عجرہ ولا تدلنا بعدہ وفی روایہ ولا تبتننا بعدہ یت کرن ساڑن ستن ہتن ورین اکوئی دعا اڑیاد یہاں پڑھ دینا پدپن بشسنا ہو یعنی خاطر شن ضروری شاہ ولی اللہ محدث دہلوی لکشن تھکن ونن ونن شاہ ولی اللہ محدث دہلوی حجت اللہ بالغا پڑھ دپن میں شٹو میں شٹو میں شٹو سو شخص یوس جناز اسمز پڑھ سورت الفاتح یوس جناز اسمز پڑھ سورہ فاتح سو شٹو شاہ ولی اللہ محدث دہلوی انتقال کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھناون وول حضرت عبداللہ ابن عباس جنازہ پڑھ عبداللہ ابن عباسن یوں ونن دپن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت کم صحابین پڑھ زور جناز بخاری خول کتاب العلم خولاس کیا ونن فرمون میں پڑھو زور زینت مانت لتعلموا انها سنه تاکہ توئی زانی زور پڑھن چھ سنت رسول صلی اللہ علیہ وسلم مدنس مز نیرم کاو گاٹل اسلام آباد مز نیرم کاو گاٹل یم از ونن مز گئی سلف صالحین جناز چھین زور یم ونن سینس پہ ات گنڈن چھین یمن نے یہ پتہ مفسرین کرام کر ون ہر
إن آتيناك الكوثر فصل لربك وانهر إن شانعك هو واریاہ مفسرون وانہر یس لفظ چھ یہ گو کھونس اتس پٹ دچھن ات گنڈن سینس پٹ کاو گاٹل نیر تم دپن یہ کجا کن سات کرب ات موضوع ہس پٹ برابر خود پیش انشاءاللہ رب سندی اسن سچ او بن مالک دپن دپن بشوس مصرس من کچھس سيار ما گوو مختصر کرب بانگ تو اس نماز دی ہتن وات پگا تش پروگرام اس لیے کرب مختصر فرمان بچھس مصر اسمس چھس ججس نش کمس نش عدالت اسمن چھس ججس نش ججس او فرمان فرمان چھ فاروق اعظم سوزن کو سوزن فاروق اعظم ساری پڑی رضی اللہ تعالی یہ ریٹن ڈاکیومنٹ کیا ریٹن ڈاکیومنٹ ڈاکیومنٹ لکھ اگر اتر گو ام ٹوٹ کس نیٹ نیٹ ٹوٹ امس دیتس من پندہ اونٹ کچ اونٹ پندہ اونٹ اگر کس اتر گو نیٹس لڑی زنگ یہ پیدر پائے اگر کس زنگ یہ ٹچ کس امس اسلامی شریعت من سن امس مان حکم دہ اونٹ دیتس من کس ام پتنگ اگر یہ ٹٹنس تیل نو تیل کچھ اگر ام پت یس ساروی کھت لکٹ انگ اگر یہ ٹٹنس امس شاؤٹ کچھ اونٹ او بن مالک چھ ڈاکیومنٹ رٹن ڈاکیومنٹ پرن وقت کس ججس ون یہ مے بگنڈ رکھ تہ سفر بگنڈ رکھ تہ سفر تو بات مدینہ منورہ کت وات مدینہ منورہ ووت در خدمت فاروق اعظم ساری پڑی رضی اللہ تعالی فرمونس یہ کجان یہ فتوا مے کور مصر پٹ سفر کت چون فتوا وچھم کت سانس تمس پنہ رائے سی پنہ عقل سی نیٹ چھ زیادہ پہم وزن تھاون طاقت تھاون اتھس مز یم زنگ یہ ام پت طاقت تھاون یم وی تریو انگجو چھ لکم تلن یوان کھن چن اللہ اکبر یت چھ بے زیادہ طاقت رٹنس مز مے کر پنن رائے مے کر پنن قیاس مے دب یت گئی زیادہ پہم یمن دون گئی ام پت یت گو ام پت یت گو ام پت فرمانس نا حدیث شت نابودمت حدیث شت نابودمت الا ان الاصابیت فدیت سواء حدیث شم بوسوس یت مدینہ اسمنس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پن دہان مقدس کرمت حدیث بیان فرموخ اچن تمام انجن چھ دیت برابر کیل شاہ نوٹ شاہ لانگ فنگر شا شارٹ فنگر شا تمام انجن ہند بدلت دیت چھ برابر تم نے سدی شا تم نے سدی شا امن پنن کاتب تم نے آرڈر بدلو تمام ججن کر روان آخ یہ حدیث لکھت بے لکھ جک علاو میون یہ ون فرمان جب جک ردو قول عمر ردو قول عمر ترایو فاروق اعظم سند قول ونفذو قول رسول اللہ صلی اللہ علیہ نافذ کر جو فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سن فکر یہ جامع اہل حدیث مٹن تعمیر کرنک مقصد تمام اس نش واجب الاحترام لفظ تھو یاد ائمہ دین مبادیات اہل حدیثن منچ اہل حدیثن ہن بنیاد احترام ائمہ دین چھ لازم اولیاء کرام ہند احترام چھ لازم یہ مبادیات اہل حدیثن من
مگر واجب الاطاعت چھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ولی کریو تحیا عثمان حق ساری مگر یل فرمان وات برکن انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واعطانا ممكن چھ بڑی خود بڑ ہک اس تمس ہکن پتہ اس حسن بصری زانی ہونا زانی ہونا یمس ونن سید التابعین کیا چھس ونن سید التابعین یم دون ہتن صحاب سبن ست کر ملاقات دون ہتن صحاب سبن نی زانو ی تلم مزتا کم کرمت حسن بصری رحمت اللہ اکس علاقہ سن بواز پڑھنے اتا مسئلہ تو بیا زیش نماز اکھ امام بیا اکھ مقتدی امام کم طرف بیہی مقتدی کم طرف بیہی دون ہتن صحاب سبن ست ملاقات کرن والی شن یہ مسئلہ پتہ اللہ ام کر قیاس دبن صف مل چھ دچھن طرف آسن فضیلت ست پور لہذا بیہی امام دچھنی طرف مقتدی کم طرف بیہی زنانا گئی زنان صف مز کھڑا دبنس بشا شاگردہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بگیا شاگردہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما تم چھ میں ونمت اک دہ گوز بدر خدمت محمد الرسول اللہ یلی رات روز نماز لوج محمد الرسول اللہ مے تہ گو شوق لکٹ اسد بت گ شامل ببیشاس ببیشاس مقتدی اسد کھوڑ طرف مگر نماز مزی کرم کنس تھا محمد الرسول اللہ واپس انس اخ مقتدی اسد کم طرف بہنونس حسن بصری سن تاریخی کلام تھو یاد تبن آیا تھا دین سکھانے نکل نکلتا ہوں دین سیکھ کے آیا تھا دین سکھانے کے لیے لیکن اس جگہ سے نکلتا ہوں دین سیکھ کے یہاں کی عورتیں مجھ سے زیادہ جاننے والی ہیں یہ حسن بصری سندس کلام سے کہ اخاتون یور حدیث سے جواب دیت آج حکون اس امام مالک سندس قول جواب دیت آج حکون اس امام احمد بن حنبل سندس قول جواب یہ گئین ائمہ دینن ہز اہانت یہ گئی نا اہانت کے یل فرمان رسول وات برکن صلی اللہ علیہ وسلم اتشن چلن مبارک کھینچ و نقشا کہ جس میں اتنی صفائی ہو ادھر حکم پیمبر ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم ولو کرو ات مشنس انشاءاللہ مدد یو ہے مشن برہ پکناو نے خاطر چھو تو آز تحصیل جمعیت است مدد کرن کریو سا وچو پانچ لڑک تھود سمبرائیو یمس یہ طاقت آس کانس ہاتھ کانس پانچ ہاتھ کانس ساس یمس یہ طاقت آس رب کرو پنس رحم کرمس اندر جائے